Bismillah. Alors le texte. Mohamed Al-Arbi Ben Mehdi, Ben Qaussain, la date de naissance et la date de la mort. 1923-1957. Est un militant nationaliste algérien et un combattant courageux. Considéré comme un héros de la révolution algérienne, en Algérie, plusieurs lieux et édifices se sont vus attribuer son nom. Ben Mehdi s'installe d'abord à Constantine où il est proche de l'association des Ulama et en particulier de Mbarak el-Mili. Il devient également un militant très actif du parti al-Hizb du peuple algérien clandestin après 1945. Ensuite, il devient cadre de l'organisation spéciale OS et l'organisation spéciale al-Munaddama al-Khassa, mais en 1950, il est recherché et condamné recherché wanted comme ils disent en anglais, ça veut dire يحوسوا عليه, est condamné par défaut à 10 ans de prison. حكموا عليه ب10 سنين سجن à cause de son implication dans l'OS بسبب انضمامه إلى المنظمة الخاصة. Par ailleurs, en avril 1945, Ben Mehdi est l'un des 9 fondateurs du comité révolutionnaire d'unité et d'action اللي هو CRUA. donc Ben Mehdi ولا واحد من هذوك les 9 المؤسسين تاع لو كوميتي كوميتي نورمالمون جمعية و شيبا الثورية للوحدة والعمل اللي تحولت من بعدها transformée en FLN qui décide de la date du 1er novembre اللي قررت من تاريخ 1 نوفمبر 1954 أنها تكون une date du déclenchement de la lutte armée بداية الثورة المسلحة contre les Français. Il est chef de la wilaya 5 l'Orani, ça veut dire ولا رئيس تاع la wilaya 5 اللي هي من جانب بوهران, qu'il organise efficacement malgré les difficultés. Enfin, en 1956, il devient membre du Conseil national de la révolution algérienne ولا هو ثاني عنصر من المجلس الوطني تاع الثورة الجزائرية إذا كان هذا الشرح صحيح تاع هذا المنظمة ولا هذا المجلس. arrêté وقفوه le 23 février 1957 par les parachutistes. Il refuse معناها رفض de parler sous la torture malgré عذبوه بزاف, رفض انه يجبد لي زامي تاعه ولا اللي كانوا معاه وبغاو يديروا ثوره contre la France. Bien sûr, قالك avant d'être exécuté قبل ما يعدموه, والexécution صارت هذيك معلومه. قالك ني بروسي ني جوجمون, ça veut dire ما حكموا عليه, ما عطاوه ان بروسي كيما حنا نقولوا بروسي ما كان والو, حكموه بغاو يدوا منه الحقائق في هذيك لا سيلول تما عدموه ولا قتلوه par le général Paul Ossarès dans la nuit du 3 au 4 mars 1957. Alors تم إعدامه من طرف le général Ossarès في la nuit 3 au 4 mars 1957, وكمعلومة أنه تم قتله خنقا باليد تالمو ما بغاش يحكي على صحابه, ما بغاش يخبر على صحابه اللي كانوا معاه, وما يبغاش يعطيهم aucune information على المنظمات وعلى التخطيطات اللي كانت عندهم etc. Donc العربي Ben Mehdi est un homme hors du commun qui a combattu l'ennemi et l'a impressionné. Ça veut dire malgré كان تحت الضغط وتحت العذاب وتحت بصح هكاك, وهذاك الجنرال اللي كان واقف عليه هذيك الليلة قال لهم باللي عطوني 10 من Ben Mehdi نحتل العالم. Alors, ce héros a été apprécié par le monde entier. Donc, tout le monde سمع على العربي Ben Mehdi وعلى le courage تاعه وعلى la bravoure تاعه. وبيان سور لو جينيرال اللي كان يعذب فيه هذيك الليلة هو مارسيل بيجار اللي نعرفوه كامل. دونك هذا سمحولي بور لو مون بصح سي ان انيمال, سمحولي هو ما يسمحليش عادي. الوغ حتى
قدام لا يموت تحاله قبل ما يعدمه تحاله وبون ماشي هو اللي عدمه عدمه سيتي هذا أوساغيس بروحه هو اللي اعترف في جريدة لو موند 2001 بأنه هو اللي قتل العربي بن مهيدي بيديه. سي سا لا لانفورماسيون صحيحة. Alors, السؤال الأول choisis la bonne réponse. Ce texte est narratif, explicatif, descriptif. بون غادي نجاوبو على لوغال نتوما سمعوني على راح نحط السكرين شوت كابتور ديكرون على الاجوبه كيما دارت ومم على التصحيح طريقه تصحيح باراغراف اللي عطاها لنا مسيو الانسبكتور. داكوغ alors ce texte est bien sûr narratif. نمط سردي يحكي لنا على لافي تاع العربي بن مهيدي وكي نكونوا نحكوا على لافي دان بيرسوناج سيليبر نسموها كيما شفنا في تخوازيام اني نسموها اون بيوغرافي معناها نحكوا على حياة كاش واحد. وبيان سور كي نقولوا نحكوا ça veut dire narratif je narre je raconte بصح des faits réels أحداث حقيقية si vous voulez. Il parle d'un écrivain, d'un martyr ou bien d'un poète. Bon, écrivain, كاتب, poète, شاعر. Ce qui fait بقات لنا le mot martyr ou martyr عندها synonyme تاع شهيد. Un شهيد, un martyr. Le personnage principal est Osiris مبارك الميلي بالمهيدي. Automatiquement, c'est بالمهيدي. Alors, quelle est la thèse de l'auteur? Bon, كاين واحد لي زيلاف اللي لقاو لا thèse في l'introduction واللي لقاو لا confirmation de la thèse à la fin اللي في الconclusion. انا j'ai accepté. Bon, عندكم لي فراز العربي بالمهيدي حتى لو مو algérien قبلتها عادي و à la fin عطاوني هذا لو بيرسوناج العربي بالمهيدي est un homme je sais pas ما حسيتش exactement qu'est-ce qu'il y a. bon دوك تشوفوها à la fin donc راهي كاينه لا فراس في لا fin attendez دقيقه هاني لقيتها. alors قلنا بلي العربي بالمهيدي est un homme qui est hors du commun et qui a impressionné l'ennemi حتى هذه نجمو par exemple نقولوا que tout le monde a apprécié. d'accord donc هنا j'ai accepté parce que هذه تنعد une confirmation de la thèse. d'accord ça relève du texte les dates qui conviennent aux événements suivants. قال لك استخرج من النص الأحداث اللي تعطينا ولا لي دات اللي تعطينا الأحداث الموالية اللي هي لا دات دو نيسانس. داكوغ راهي كاينه دون لو تكست 1923. لا دات داريستاسيون في لو تكست عندنا لو مو arrêté هو مو دو مين فامي تاع arrestation معناها وقف توقيف دو بن مهيدي اللي هو لو 23 فيفري 1957 ولا دات دو ديسي ولا دو لا مور اللي هي 1957 بيان سور في 3 مارس حتى 4 مارس بيان سور كيما قتله هذاك لو جينيرال أوساغيس خنقا باليد. alors pourquoi العربي بالمهيدي devient-il recherché et condamné à 10 ans de prison؟ علاش قالك تما عربي بالمهيدي كانوا يحوسوا عليه وعلاش كونداناوه à 10 ans de prison علاش عطاوه حبس تاع 10 سنين؟ alors هو عنده اون سول كوز اللي هي سون امبليكاسيون معناها التورط تاعه اونتر غيومي مع المنظمه الخاصه. والمنظمه الخاصه كانوا يقولوا عليها باللي عندها كشغل النتائج تاعها ولا لها ديره غير قانونيه وديفاستاتريس ودير مدمره محطمه تقتل البني ادم. هما نساو رواحهم كي كانوا يقتلوا الناس بصح كون لاجيري دارت هذيك المنظمه وبغات تدافع على بلادها بانت لهم باللي راهم دي كريمينال بانت لهم باللي افعالها غير قانونيه وراهي تقتل في الناس ايتو. راكم تشوفوا لا ديفيرونس. les phrases vrai ou faux répond par vrai ou faux. donc العربي بالمهيدي est un héros algérien, c'est vrai. il est exécuté par le général Bugeaud. non قلنا قتله أوساغيس. exécuté معناها أعدم جاي من exécution الإعدام.
ولا نفذوا عليه حكم الإعدام. Alors, le FLN décide la date du déclenchement de la guerre, c'est vrai. Il accepte, mais le contraire c'est refusé. Il accepte de parler sous la torture. Ça veut dire ما يعذبوا فيه هو يبيع على أصحابه. Alors que non, ما صراتش هادي. Il a refusé de parler sous la torture. Complète par les mots suivants. وهنا il y a 2 points تدوها بالسهل يا les enfants. Donc العربي بن مهيدي est un militant, عسكري, محارب, etc. de la révolution. Wesh من révolution algérienne. Il a شادر combattu, حارب l'ennemi pour que son pays soit indépendant, اللي هو libre, حر. Les questions de vocabulaire relèvent du texte, de mots ou bien des expressions du champ lexical de la Révolution. Et bien sûr, le texte plein comme militant, combattu, la lutte armée, quoi d'autre? Révolutionnaire, il y en a plein. Kain, bzef, héros, etc. Ou un connecteur d'énumération. Bon, qu'est-ce le texte 4? D'abord, ensuite, par ailleurs, enfin. هادو تعطيني واحد منهم نعطيك un demi-point. Ça y est. Évite la répétition en utilisant le pronom relatif que. وهذه درنا عليها فيديو سبيسيال ومشروح بالبيان فيه بزاف لي مينوت s'il vous plaît روحوا شوفوه. Alors, Ben Mehidi est un héros algérien. Tout le monde apprécie ce héros algérien. Bon, on a une répétition. باش نيفيتو la répétition. نقدر نستعمل هذاك le pronom relatif que باش نتحصل على une proposition subordonnée relative. Alors, la phrase تاعي تصبح Ben Mehidi est un héros algérien que tout le monde apprécie. Que tout le monde apprécie. وهنا الدور تاع le pronom relatif que هو أنه éviter la répétition تاع un COD. صحيح معناها يعوض هذاك le COD. صحيح فهمتوا؟ alors نجم نقول tout le monde ça veut dire نمسح ce héros algérien الزوجة ونحط في بلاصتها كو بصح هذاك لو كو نحطه حدا ان héros algérien كيما قلنا في لا فيديو اللي فاتت. دونك تولي Ben Mehidi est un héros algérien que tout le monde apprécie. Présent de l'indicatif. Très facile. Les parachutistes arrêtés à l'Arbi Ben Mehidi, ils devenaient membres du Conseil national de la Révolution. Alors, les parachutistes, حداها le verbe arrêter, A-I-E-N-T, أنا لازم نردها au présent de l'indicatif. Donc, تولي E-N-T, arrête. Devenez, هو le verbe devenir. Et devenir, c'est un verbe du 3e groupe. والتصريف تاعه كيما le verbe venir. نفس الشيء. كاع les verbes اللي فيهم venir à la fin, intervenir, prévenir, parvenir, revenir, devenir كاع هذو عندهم التصريف تاع venir. نفس الشيء. D'accord? Alors, شتولي il devient membre du Conseil national de la Révolution. هذه هي الإجابة الصحيحة. وبقاتنا la 10e question واللي هي très facile. La visée de l'auteur. شهو الهدف تاع l'auteur؟ صح على بالنا باللي argumentatif. mais عنده un but واحد آخر قال لك soit il décrit l'Algérie ولا glorifier le martyr ولا célébrer les exploits du colonialisme. décrire l'Algérie ما راناش نوصفوا في l'Algérie. d'accord donc هذا الاحتمال مستبعد. ثانيا glorifier le martyr. وين شفنا glorifier؟ شفناها في la séquence. le titre de la séquence gloire à nos ancêtres. وقلنا les ancêtres اللي هم الأجداد وهم الشهداء. أغلب لا جينيراسيون اللي راهي دروك سي أجدادها هما شهداء. alors رانا نمجدوهم سي فولي هادو لي مارتير ولا هادو لي زانسيتر. وديرنيير عندكم سيليبري لي زيكسبلوا دو كولونياليزم. ما راناش نحتفلوا بالانجازات تاع الاستعمار الفرنسي. اتونسيون داكوغ سيليبري نحتفلوا بالانجازات. شا دارت لا فرنسا؟ rien du tout. d'accord alors
اللي هو الاحتمال الثاني glorifier le martyr. وفي لا سيتوياسيون دانتيغراسيون اللي هي الوضعيه الادماجيه قالك voici l'introduction et la conclusion d'un texte sur l'élafaz Mansour. عطاك l'introduction مقدمه et la conclusion. Il a dit écris le développement انتيا واش تكتب بالعرض où tu donnes des arguments pour défendre la thèse. صحيح باش ندافعوا على l'élafaz Mansour et qu'est-ce qu'elle a fait. Utilise des connecteurs d'énumération de ton choix. Écris des phrases verbales correctes ou aide-toi de la banque des mots. Attends la banque de mots اللي راهي لتحت. Alors l'introduction قال لك لالا فاطمة نسومر est une personnalité algérienne de la résistance des Kabyles contre l'ennemi français dans les années 1850. D'accord. وفي la fin قال لك c'est pour ça لالا فاطمة نسومر est une héroïne algérienne. معناها لا تستعشرها تقولي باللي c'est une héroïne algérienne. Elle est courageuse, elle est كدا, elle est X, elle est Y. d'accord. نتا غادي تمدلنا لي زارغومون اللي صح ديفوندي على لاله فاطمه سومر باللي هي c'est une héroïne algérienne. OK. alors attention les enfants قالك دون des arguments معناها على الاقل يكون عندك 3 تاع لي زارغومون. 3 arguments. تستعمل فيه les connecteurs d'abord, ensuite, enfin. D'accord. D'abord, ما ديرهاش في l'introduction. D'abord, c'est le premier argument. Ensuite, تعطيك le deuxième argument. Enfin, تعطيك le troisième argument. ماشي تكتب une phrase وحده. أيوة تقولي ميتريس راني عطيتك l'argument ولا les arguments. يا ولدي وحده. En plus de ça, دير لي par exemple le collage تلصيق تاع هادو لي ما بداك تقول لي ميتريس راني درت لك جمله. بصح يا ولدي واش من جمله لازم تكون لا غرامير محترمها، لازم تكون محترم لا كونجوغاسيون، لازم تكون ما دايرش اخطاء بزاف، لازم حتى لا فراز تاعك يكون عندها معنى، لو سونس يكون مفهوم. داكوغ ماشي تلصق لي مو ابري تقول لي درت واحد الباراغراف شباب وميتريس ما عطيتينيش ومش عارف شاه. نو كاين قواعد لازم نحترموهم. داكوغ. وبيان سور في هاد لو تكست رانا حنا قرينا لو بريزون دو لانديكاتيف، الوغ غادي نستعملوا لو بريزون دو لانديكاتيف. بون كل واحد و لا برودكسيون اكريت تاعه. داكوغ. كل واحد ولي زيد تاعه. بيان سور درناها في لو ديبي دو لا سيكونس. انا راح نحط لكم طريقه التصحيح كيفاش يصحوا سولون المفتش تاعنا على حسب واش قال لنا المفتش تاعنا. داكوغ. بون هذه راك تشوفها سموها شبكة تقويم وبيان لا غري ديفالواسيون، فيها 4 تاع لي زيتاب. اورغانيزاسيون دو لا برودكسيون اكريت، تنظيم تاع برودكسيون اكريت تاعك. اون فاس ديرها على نقطة ونص. لا ميزون باج كوريكت معناها انا كي نشوف التكست تاعي نشوفه منظم. لا ليزيبيليتي معناها كي نقرا بيان نفهم، ما تصراليش عوائق نقعد ندي شيفري كوم سي راه عندي كود. اتونسيون. conformité avec le sujet à produire معناها إذا كان النص تاعك اللي راك كاتبه يتماشى مع لو تيم المطلوب. داكوغ. زوجة لا pertinence et cohérence textuelle. أول فيها عندكم comprendre le sujet. إذا فهمت le sujet. Les idées développées sont en adéquation avec le thème choisi. معناها الأفكار تاعك اللي زدتها تتماشى مع le sujet باسكو خاطر تكتب لك لا par exemple غير لو تيم بصح الافكار في جهه واحده اخرى. اتونسيون. ريسبي دو لا كوهيرونس تكستويل. اذا احترمت لا كوهيرونس حوسوا عليها في الاخر جو سي با اون عرب كيفاش يقولوا لها مي متعلقه بالنص. الوغ اورغانيزاسيون اي انشينمون دي زيدي معناها ترابط الافكار، تنظيم وترابط الافكار. داكوغ. ابخي قالك يوتيليزاسيون دو لا لونغ، استعمال اللغة، وهنا تدخل فيها القواعد بزاف. بصح المفتش تاعنا يركز بزاف على لي تكست، لو تكست لي زيدي اكثر ما يركز على لي بوين دو لونغ. داكوغ. ولا الاخطاء هذوك الاملائيه اللي ديروهم ميتو. بون حنا بدلنا فيها شويه باش كومام من شغل ما نمسكروكمش ما نطيحوكمش بزاف. الوغ امبلوا
d'une syntaxe de phrase correcte معناها لا جرامير النحو قواعد اسكو راك منظمها بيان ولا فراس تاوعك سون كوريكت ولا على الاقل قال لك دو فراز يكونوا كوريكت صاي emploi des connecteurs de numération اذا وظفت لي كونيكتور utilisation correcte des temps ou les modes verbaux معناها le présent de l'indicatif ولا اي زمن واحد اخر مطلوب منك utilisation correcte على ponctuation اللي هي علامة الترقيم et اخر حاجة organisation et créativité اللي هي originalité des idées du style معناها اسكو لي فراس تاوعك انت واسلوبك انت ولا راك غير ناقله داكوغ. Alors, voilà le corrigé type تاع la composition وننصحكم باش تراجعوا bien قدامنا تدخلوا l'examen bien sûr تعلموا d'autrement معناها دير مجهودات في لا ميزون في داركم ما تقارعش الاستاذ يمدلك كل شيء باسكو لو كان دير على واش يمدلك الاستاذ سافا با سوفير ما غاديش يكفيك داكوغ. دائما دير بحوثات خارج القسم تعلم دي مو جدد اقرا حوايج جدد داكوغ هكا تبني المعرفه تاعك وتبني لو لونغاج اللغه تاعك كيما دارت بون ان شاء الله يكون عجبكم لو سوجي كان سهل وما تنسوش اشاك فوا حلو دي سوجي باش تعلموا طريقه طرح الاسئله وكيفاش تطبقوا القواعد اللي قريتوها باسكو اللي قريتوه اون كلاس ما هو الا حوايج خفيفه ومن بعد تتلايم كاع في لو سوجي تاع الاكزامان داكوغ. الوغ au revoir à la prochaine vidéo. خليكم مع التصحيح.